أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قولوا آمنا بالله. قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. دوبارہ سنیے. قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. آگے سنیے. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق. وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. دوبارہ سنیے. فإن آمنوا بمثل
ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. आगे सुनिए। सिबग़त अल्लाहि वमन अहसनु मिनल्लाहि सिबग़तन वनहनु लहु आबिदून। सिबग़त अल्लाहि वमन अहसनु मिनल्लाहि सिबग़तन वनहनु लहु आबिदून। अल्हम्दुलिल्लाह, आज हमारी सूरतुल बक़रा की आयत नंबर 138 मुकम्मल हुई। कल इंशाअल्लाह ताला इससे आगे कंटिन्यू करेंगे। अगर आपको हमारी वीडियो अच्छी लगी तो ज़रूर शेयर कर दिया करें और हमारे वीडियोस को ज़रूर लाइक करें और चैनल को ज़रूर सब्सक्राइब करें। अगली वीडियो तक अल्लाह हाफिज़।